مرچیگیں پروگرام کہ انچو شما گندگ ءَ ات کہ اے پروگرام کہ لبزانکی کہ دیوان باں، گڑا ایشی توکا مئے ہما کہ ورنا انت، مئے ہما زالبول آں، آ کہ ہوار باں، گڑا وتی زبان ءَ گیشتر سرپدی داراں۔ ما اے کوشش ہم کنیں کہ مئے زبان کہ یک تاریخی یا راجدپترے داریت کہ ہزاراں سال ءِ تاریخ ہے، بلے بیا کہ ما گونڈو کہ ہستا آ راجدپتر بارے چو سرپدی نہ داراں۔ اکثر و بیشتر مئے مردمانی توکا کنسپٹ اے ہستے یا فکر اے ہستے کہ بلوچ علیحدہ یک قومے، براہوئی علیحدہ یک قومے۔ در صورت کہ اے سراسر غلطیں گپے۔ بلوچی زبانے و بلوچ یک قومے، براہوئی یک زبانے و براہوئی گپ جنوک ہم بلوچ انت۔ تو ما اے گوشت کنیں کہ جی بلوچ وت چندیں زبان ءَ گپ جنت، آ براہوئی تو گپ جاں، آ بلوچی و کہ شادیں زبان آئی تو گپ جاں، سرائیکی تو گپ جاں، سندھی تو گپ جاں، فارسی تو کا، عربی تو کا، و بازیں دگہ زبان ہوں گپ جاں۔ دلیل اے نہ بی کہ کسے جوسے سندھی ءَ گپ بجاں، ما گوشیں کہ بلوچ نے، نسلاً آ بلوچ اے، زبان آئی ءِ جوسے بدل بیتا، سندھی بیتا یا سرائیکی بیتا۔ ہمے وڑا مئے دژمن، مئے بدوا، آ ہر روچ لوٹاں، ہر وہد ءَ لوٹاں کہ بلوچ ءُ براہوئی ءَ وت مہ وت دست بہ گریوان بکناں، آیاں جدا بکناں۔ بل در صورتے کہ بلوچ دانشور، بلوچ نودربر، بلوچ لکھاری، بلوچ جو اسے شاعر، ادیب و لبزانک کار کنوک والے مردم یا لس مہلوک اے گپا سرپداں کہ بلوچ یک بلاہیں قومے، آ اگر ہر کجا نشتہ، آ ہر زبانے گپ جاں، آئی ءِ سرڈگار بلوچستان اے، آئی ءِ قوم بلوچ اے۔ لیاری نا لٹریری فورم نا سنگتاک او دا پروگرام اٹی سنگتاک بھاز جوانو جوانو ہیت کریر۔ و داڑان ننے اسہ امیت اس مسنے کہ اینو کراچی کونو شار اسے ٹی ننا سنگتاک تولوکو براہوئی نا و بلوچی نا اسہ جاگہی نا اسہ ہند آ کننگ نا و اسہ جاگہ مونا دننگ کہ تینا سونج رونج ءِ کننگ ٹی ءُ و زبان ءِ مونا دننگ کہ کوشش کننگ ٹی ءُ تو دا اسہ بھلو خوشی نا ہیت اسے۔ نن امیت کینہ کہ دن انگا گام گیج آک بروک آ دے تے کہ براہوئی زبان و بلوچی زبان نا ترقی و مونی ہننگ کہ بھلو کارآمد و گام ثابت مرور۔ لٹریری فورم ءِ اگر شما بنیاد گپا جنے یا اسٹیبلشمنٹ گپا جنے، یہ 4 سال پیسر ما اسٹارٹ کرتگت، ما یہ فیل کنے یا یہ ما یہ چیزا سرپد بیں کہ زبان ءِ بابت ءَ مئے جو نودربر آں، مئے آؤکیں جو نسل ایں، آ سے سک دور بیان ایں۔ ما ایشی یک مزنیں شکارے استاں۔ ما شروع شروع ءَ یونیورسٹی ءَ شتگاں، گڑا ما وتی بلوچی زبان ءِ بابت ءَ سک نزور بوتگاں، سک نزور۔ اور یہ احساس کمتری منی توکا سک باز بوتا۔ گڑا ما کلاسز ءِ تھرو انچیں کتاب ونتا، نبشتہ کرتا، گڑا اندازہ بوتا کہ بلوچی زبان ءِ بابت ءَ اگر کار کنے یا چیزے سرپد بئے تو بازیں اڑ و جنجالانی بابت ءَ سرپد بئے وتی قوم ءِ۔ سو یہ پروگرام ءِ کنگ ءِ مقصد بھی مئے ہمیش ایں۔ ما انٹرنیشنل مدر لینگویج ڈے ہمے ہر سال ءَ سیلیبریٹ کنیں۔ آئی ءِ مقصد ہمیش ایں کہ دنیا ءَ را یہ باور کنائینگی ایں کہ بلوچی زبان یا براہوئی زبان بلوچ راجانی توکا زندگ ایں اور یہ ما ہر سال سیلیبریٹ کنیں اور وتی نودربراں یہ گوشگ لوٹیں کہ وتی زبان ءَ سے زندگ بکنیں۔ ہمے شما پجار ایں، شما پہچان ایں اور ہمے شمارا سرپدی دنتے۔ زبان راجانی پجار ایں۔ ہمک زبان یک راجی ءِ پجار بی۔ و اے روچانی دارگ ءِ یک مزنیں مول و مراد ایش انت کہ تاکہ ما راج ءِ پدریچ ءَ، آؤکیں پدریچ ءَ اے سکین ءَ بدییں کہ زبان مئیگیں، مارا وتی زبان وتی کنگیں، تاکہ نوکیں پدریچ وتی زبان ءِ ارزشت ءَ بستار ءَ بزان، آ وتی زبان ءِ نیمگ ءَ برو، زبان ءِ کتاباں بوانی، زبان ءَ وتیگا ارزشت بداں، زبان ءَ وتیگ بکاں۔ اے وڑیں مراگش و سیمینارانی یک مزنیں پائدگ ایش انت کہ ایشی ءَ چہ دگہ مردم ہم سکین رست کت کن، ہما کہ چہ وتی زبان ءَ دور آں، بزاں آ بلوچی کتاباں نہ واناں، بلوچی کتابانی گوما نزیکی نیست انت، بلوچی زبان ءَ چہ یک کراں آ پہر محسوس کن کہ ما اردو ءَ گپ جنگ ءَ یا انگریزی ءَ گپ جنگ ءَ، چریشی ءَ چہ منی دانشوری زانگ بی، چریشی ءَ منی تعلیم یافتگی زانگ بی۔ اے وڑیں مراگش کہ ٹہینگ باں، ایشی ءَ چہ زبان ءِ ارزشت و بستار کسیں آ مہلوک ءِ قوم ءِ دیما ظاہر بیت۔ میاں استمانی روچ مرچی 21 فروری کہ سیلیبریٹ کنگ بوگا ایں سرجمیں دنیا ءَ، لیاری لٹریری فورم ءِ پلیٹ فارم ءَ چی دیوان مروچی کیدہ بوتا۔ اے باز یک پر ارزشتیں دیوانے بوتگ کہ ایشی توکا یک اولی رندا تو بگوش کہ بلوچی و بروئی کہ مئے ماتی زبان آں بلوچانی، آہانی سرا گپ بوتا، آہانی سرا باوست بوتا، آہانی ارزشت، آہانی بستار سرا گپ بوتا، آہانی دیمرئی، آہانی پدمنتگی، اے درائیں جیڑہ و ہڑ و جنجالانی سرا گپ بوتا کہ ایشی توکا بروئی اسپیکرز ہم بوتگاں و ایشی توکا بلوچی اسپیکرز ہم بوتگاں۔ من سرپد باں اے وڑیں مراگشانی، اے وڑیں سرحالانی سرا گپ و باوست ءِ بلوچ ءَ را سک باز ضرورت ایں کہ آ وتی ماتی زبان، آ وتی ربیدگ، آ وتی راجدپتر ءِ پہازگ ءَ پہ اے مراگشانی وسیلہ ءَ وتی نوکیں نسل ءَ، وتی آؤکیں پدریچ ءَ را یک کلوہے دات کت کن کہ اگر زبان مانیت، راج مانیت، زبان دیمرئی کن، راج دیمرئی کن۔